دوستو، مزید اس قسم کی اچھی اچھی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل ساجد سرائیکی ولاگ کو سبسکرائب کریں۔ شکریہ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ سب خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست احباب ٹھیک ہوسو۔ میں ہاں محمد ساجد، تساں یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو ساجد سرائیکی ولاگز۔ تے اڄ دا ساݙا ولاگ سݨا چاچا پیر بخش آئے ہوئے ساݙے نال ٻیٹھے سئیں۔ امید کرنا کہ ساری سنگت ٹھیک ہوسے، ہسدے رہو، وسدے رہو، شاد رہو، آباد رہو۔ تے اپݨے دعائیں ساکوں یاد کیتا کرو۔ ساݙا اڄ ولاگ، ہک بادشاہ ہئی سئیں چاچا پیر بخش۔ پراݨے زمانے دا ہک بادشاہ ہئی سئیں۔ او اپݨے ہک باغیچے دے اندر ٻاہر ٻیٹھا ہئی، اپݨے رعایا دے سامݨے ٻیٹھا ہئی سئیں۔ اڳوں سامݨے ٹیبلاں لڳیاں پیاں ہن، کرسیاں لڳیاں پیاں ہن، ونکو ونکی دے انہاں دے سامݨے پھل وغیرہ ہن سئیں۔ او کھاندے ٻیٹھے ہن تے اوندی رعایا سامݨے ٻیٹھی ہے۔ جیڑھے وزیر مشیر جیویں ہوندے ہن، او سئیں انہاں دے سامݨے ٻیٹھن پئے۔ تے دور کنوں انہیں کوں ہک جیڑھا نا بابا جیہاں بزرگ نظریے۔ اوں آکھیا تے ایویں کوئی عام جیہاں ہک بزرگ ہے۔ تے ایندے نال اڄ میں کوئی مذاق کراں۔ بادشاہ آہدا پئے۔ رعایا کوں پچھدا پئے، کیویں اڄ ایندے نال مذاق کروں؟ ہݨ پتہ رعایا آہدے سئیں، رعایا تاں کجھ نہیں ٻول سڳدی نا سئیں، بادشاہ سامݨے۔ انہیں آکھیا، جیویں تہاݙا حکم ہووے۔ انہیں آکھیا سئیں، بادشاہ کوں آہدا پئے، چاچا، جو ونڄ تے اوں بزرگ کوں، ٻڈھے کوں سݙ، فقیر کوں جیڑھا ویندا پئے۔ فقیر سئیں آ ڳئے۔ تے السلام علیکم تے وعلیکم السلام۔ فقیر کوں آکھیس سئیں جیڑھا نا، ہک رتا رومال جیب وچ کڈھ تے ݙے۔ ہک رتا رومال چا کے اوکوں ݙیندا پئے فقیر کوں، بزرگ کوں، کہ توں اے جتنے بندے ٻیٹھے ہن، انہیں دے وچ جیڑھا تیکوں بے وقوف بندہ ہووے، یا آپاں آہدے پاڳل جیہاں بندہ جیویں ہووے، توں اے رومال چا تے ہوکوں ݙے ݙے۔ ہوکوں ݙے کے اوندی جھولی اچ رکھ چا۔ او بزرگ سمجھدار بندہ ہئی، اللہ دا پیارا ہئی، بزرگ ہئی۔ اوں نے کیا کم کیتا؟ ایݙے تے ݙٹھا، ݙیکھ تے او رومال چا تے اوں اپݨی جیب وچ رکھے۔ سمجھدار ہئی نا جی۔ اوں رومال چا تے اپݨی جیب وچ رکھے۔ اتھوں ول روانہ تھی ڳئے۔ اتھوں ول او ڳئے پیا واپس۔ اوں کوئی ڳالھ نہیں کیتی، کہیں دے اڳوں نہیں رکھیا۔ اوں آکھیا ہݨ کہیں دے اڳوں رکھے نا، تے بادشاہ میݙی کوئی بے عزتی نہ کرے یا کوئی، اوندا پلان تاں ایویں ہئی کہ بھئی اے ہک ٻڈھڑا آندا پئے، اے کہیں دے اڳوں رکھیسے، کہیں دی جھولی رکھیسے تے ایندا میں کوئی پوائنٹ بݨیساں، کوئی مذاق کریساں، اوندا ارادہ ایویں ہئی۔ لیکن او وی تاں ہک اللہ دا، انہاں کوں بزرگ ہئی، اوں نے آکھیا جیڑھا نا، اوں جیب وچ پکڑ کے رومال رکھیا جا، او روانہ تھی تے ڳیا پیا۔ کجھ ݙینہہ بعد، 2 ݙینہہ بعد، 4 ݙینہہ بعد، یا 2 سال بعد، بادشاہ کوں بیماری لڳ ڳئی ہے۔ ہاں، کجھ ݙینہہ بعد سئیں جیڑھا نا او بادشاہ بیمار تھی ڳئے، اور بیماری اوکوں او لڳی کہ کتھوں او ٹھیک تھیوݨ والا کنا رہیا ہے۔ ساریاں سوچیا بھئی اے کیا تھی ڳئے بادشاہ کوں؟ ہݨ لڳدا تاں ہیندا پئے اے وݙے توں وݙا کہ 2 توں 3 ݙینہہ یا 4 ݙینہہ کڈھ ویسے۔ اے جیڑھا نا مر ویسے۔ انہیں آکھیا سئیں بادشاہ کوں نویں کپڑے شپڑے پوا تے، انہیں جیڑھا نا کپڑے شپڑے وغیرہ پوا تے، انہیں جیڑھا نا اتھوں بادشاہ کوں ٻاہر کھلی کچہری لا ݙتونے۔ ٻلہا ݙتونے بھئی اے اپݨی رعایا کوں مل گھنے۔ آخری وقت تھیندا پئے۔ تے اے اپݨی رعایا کوں مل گھنے۔ ولا کیا پتہ کیا ہوسے، کیا نہ ہوسے۔ او سئیں ایویں، او سئیں رعایا لڳ ڳئی ساری آوݨ پئے ڳئی بادشاہ کوں تھیوݨ واسطے کہ بھئی ڄلوں بادشاہ کوں مل لوں کیا تھی ڳیا۔ تے بائی چانس او ٻڈھڑا وی آ ڳیا۔ اوہو بزرگ۔ او آ تے ملیا، سوال، حال احوال کیتوس، کیا حال ہے؟ اوں آکھے کوئی حال کائنی، ہݨ ونڄݨ والے ہیں۔ او بزرگ آہدا پئے توں پہلے تیرے کنے دھن دولت ہئی، سارا کجھ ہئی، اے تیرے تاں ہݨ کم نہیں آ سڳدے۔ او رووݨ پئے ونڄے، رووے بادشاہ۔ کہ بھئی ڳالھ تاں ٹھیک ہے ایندی، جو بھئی ہر شے ہے، پیسہ ہے، دولت ہے، لیکن ایندی بیماری دے کم نہیں آندی پئی۔ او بزرگ آکھے، مویا اتھاں اے سارا کجھ تیرا اتھاں ہی واسطے ہئی، اتھاں ہی اکٹھا کیتی۔ اڳوں تے توں ویندا پئیں اڳلے سفر واسطے۔ اوندے واسطے کیا کیتی؟ اوندے واسطے کوئی تیاری کیتی کہ نہیں؟ او جیڑھی ڳالھ کرے، او رووے، دھاڑاں مارے۔ بادشاہ سئیں رووݨ پئے ونڄے۔ تے او بزرگ آکھے، میکوں پہچاݨیا ہئی؟ اوں آکھے، کو، سر لوݙے، آکھے، کو۔ اوں آکھے، ول او رومال کڈھیا، رتا رومال، او چئی ودا ہئی جیب وچ۔ اوں آکھے، اے رومال ݙیکھ۔ او وقت ہئی جیلے تیݙے اندر شاہی ہئی۔ ہر چیز تیݙے کنے ہئی، تے توں میکوں اے رومال ݙے ݙتا رتا۔ جو ایکوں جیڑھا نا، جیڑھا تیکوں بے وقوف بندہ نظرے، ونڄ تے ہوندی جھولی وچ رکھ ݙے۔ لیکن توں میکوں بے وقوف بݨیندا پیا ہیں، لیکن توں میکوں بے وقوف نہیں بݨا سڳیا۔ بے وقوف اصل توں ہئیں۔ کیا؟ جو بے وقوف اصل توں ہئیں، او رومال ہوں بزرگ دے چائی کھڑا ہئی، او بادشاہ دی جھولی وچ رکھ کے ڳیا پیا۔ اوندا مقصد اے ہئی، او تاں ہک اللہ والا ہئی، فقیر جیہاں بندہ ہئی۔ تے او ڳالھ کرݨ دا اوندا مقصد اے ہئی کہ بھئی تیݙے کنے ہوں ویلے تاں ایں آکھو میری مذاق کرݨا پیا ہاویں۔ جو بھئی اے فقیر آ ڳئے، ایں کوں طنز و مذاق کریساں، ایں کوں جیڑھا نا ذلیل کریساں۔ جی، جی، ہاں۔ لیکن ہݨ اصل سفر توں نا تیݙے کنے ہے کجھ شے کنا۔ تے دھن دولت دا ماݨ اتھائیں رہ ویندے۔ جی۔ سمجھ آئی نا سائیں؟ بالکل، بالکل۔ اکثر لوگ جیڑھے ہوندے نا سائیں، اتھائیں دھن دولت دے بارے وچ نشے وچ ہوندے کہ بھائی بس دولت ہے تاں سب کجھ ہے میݙا۔ جی۔ لیکن اے کجھ کائنی ہوندا۔ پکی ڳالھ ہے۔ سمجھ آئی نا؟ جی۔ ہݨ تساں آپاں ݙیکھ گھنو، کئی بادشاہ گزر ڳئے، کوئی ٹر ڳئے، کیا نال چا تے ڳئے کجھ ہے؟ نال اوہا ونڄݨے جیڑھا تساں عمل کر ویسو، اچھا عمل کر ویسو، لوگاں دی خدمت کر ویسو، تساں کوئی ڳالھ چا ویسو۔ تساں ہݨ ایندے بارے کیا آکھݨا چاہندے ہو؟ جیڑھا میں ہݨ ڳالھ کیتی تہاکوں بادشاہ دا سٹوری تہاکوں سݨائی ہے، اے ٹھیک ہے، واقعی ہے، صحیح ہے یا ایویں؟ بالکل، بالکل صحیح ہے سائیں، بالکل جو کجھ تساں ساجد میاں فرمائے بالکل صحیح ہے سائیں۔ اڳلے لوگ ایویں ہن سائیں۔ ہے نا سائیں؟ ہاں، ایویں ہن۔ سالانہ انہیں کوں کائنا ایہا ہئی ڄاݨ سنڄاݨ۔ ڄاݨ سنڄاݨ کائنا ہوندے، او اپݨی انہاں کوں دولت دے وچ غرق تے غرق ہوندے ہن۔ دولت دے وچ اپݨی مغروریت دے وچ۔ مغروریت دے وچ جناب۔ اللہ والے دا پتہ ہی کائنا ہوندے۔ کائنا ہوندا ہے۔ جی اللہ والا کیا ہے، کیا نہیں، کیویں ہے۔ جی، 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 ہاں، جی۔ او تے اے اڄ دا ہک سارا اپݨا ہک سائیں سبق آموز ہک سٹوری ہے، اساں آکھے دوستاں نال شیئر کروں۔ او سائیں ایویں ہے نا، او وی بادشاہ والی ڳالھ ہے، او جیڑھے ویلے بادشاہ کوں ویک اپ آندے۔ جی۔ ولا او ہن ہک ای بݨایا، ہر کوئی ہوندا ای وسدیاں دا تے اڄڑ ڳیاں دا کوئی نہیں۔ جیڑھے ݙکھ ݙکھیا کوں ویڑھ ویندن، رنگ بدل ویندا ای ساجد میاں سڄݨاں دا۔ واقعی ڳالھ صحیح ہے کہ ویسے رنگ بدل ویندے۔ رنگ بدل ویندے۔ ہے نا سائیں؟ ہاں، ڳالھ صحیح ہے۔ بندہ ول جیڑھا نا سائیں، اپݨے عروج اچ عروج اچ آ ویندے، اوکوں بھل ونڄے ہر شے، جو آہدے بس سارا کجھ میں ہاں۔ جے تہاکوں ڳالھ پسند آ ونڄے تاں ساجد میاں، ساجد میاں ہن تے ایندے نال مطلب رابطہ رکھیسو۔ اے ٻہوں سبسکرائب کریسن۔ ہاں، ٻہوں اچھے، لائک کرے، ایندے نال اچھے بندے نے، ٻہوں اچھے بندے نے۔ تے انشاءاللہ تعالیٰ اے کامیاب تھیسن، اللہ دے حکم نال۔ تہاݙیاں دعائیں نال، سڄݨیاں دعائیں ہوون پیا سائیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ سنگت، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اوکے، اللہ حافظ۔